السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں ساݙا چینل ݙیہدے پئے ہو شاعر اختر عبرت دے ناں تے۔ اڄ ساݙے نال ہن گلوکار، سنگر یا موسیقار یا فنی شاعر، جو وی آکھوں، اے زبردست سرائیکی خطے دی نائس ہستی ایں ٹائم ساݙے نال ہن۔ اساں انہیں کولوں کجھ غزلاں وی سݨسوں، کجھ انہیں دا تھوڑا ٻہوں انٹرویو وی کریسوں۔ تے اڄ دی ویڈیو تھیوݨ والی ہے ٻہوں زیادہ زبردست۔ تے اڄ دی ویڈیو دا تساں کمنٹ ساکوں لازمی کریسو۔ تے ساݙے نال ساݙے چینل دے مالک شاعر اختر عبرت وی ہن، انہیں نال وی تھوڑی جہی اساں کھٹی مٹھی گپ شپ ضرور کریسوں۔ جی کھٹی شے سݨدے سݨدے۔ جی ہاں، جی انشاءاللہ انہیں دی تے سݨسوں، پہلے تہاݙی تے سݨوں۔ کیا سݨواوݨ پسند کریسو؟ میں او انڈیا دا گانا ہک بھائی جان دا پسند ہے۔ بسم اللہ۔ اے لڳدا ساکوں ایویں پئے سئیں انہیں کوں چا انڈیا ہی چوں آیوں۔ راجستھان دا۔ تجھے کھو دیا ہم نے پانے کے بعد ہو، تجھے کھو دیا ہم نے پانے کے بعد، تیری یاد آئی، تیرے جانے کے بعد تیری یاد آئی، تجھے کھو دیا۔ ملا تھا نا جب تک جدائی کا غم، محبت کا مطلب نہ سمجھے تھے ہم۔ تڑپنے لگے تیر کھانے کے بعد، تڑپنے لگے، تڑپنے لگے تیر کھانے کے بعد، تیری یاد آئی، تیرے جانے کے بعد تیری یاد آئی، تجھے کھو دیا۔ نگاہوں میں اب تو سمانے لگا، تیرا نام ہونٹوں پہ آنے لگا۔ ہوئے ہم تیرے ایک زمانے کے بعد، ہوئے ہم تیرے، ہوئے ہم تیرے ایک زمانے کے بعد، تیری یاد آئی، تیرے جانے کے بعد تیری یاد، کھو دیا۔ محبت ملی اور تو کھو گیا، تو کھو گیا، بدلتی قسمت میں کیا ہو گیا، کیا ہو گیا؟ خوشی چھن گئی دل لگانے کے بعد، خوشی چھن گئی، خوشی چھن گئی دل لگانے کے بعد، تیری یاد آئی، تیرے جانے کے بعد تیری یاد آئی، تجھے کھو دیا۔ ویری نائس، ٻہوں ہی خوبصورت آواز اور ٻہوں ہی خوبصورت غزل۔ تے ٻہوں ہی اچھا لڳے ساکوں انہیں نال مل کے۔ تے جیڑھے تمام یوزر ݙیکھݨ والے ہن، تے ساکوں پوری امید ہے انہاں کوں وی انہیں دی آواز ٻہوں پسند آئی ہوسی۔ پسند آوے تے دوستو تلے کمنٹ ساکوں لازمی کریسو۔ تے ساݙے نال ہن اختر عبرت، تھوڑی جہی انہیں نال وی گپ شپ اساں کر گھنسوں۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہے؟ صحیح، بسم اللہ، الحمدللہ، بالکل اللہ دے کرم نوازی۔ کیویں گزردا پئے ماہ رمضان؟ بس ٹھیک ہے، الحمدللہ، چنڳا رکھ۔ روزے شوزے رکھیندے پئے ہو یا بس ایویں کوڑ تے ٹپائی ویندے ماہ رمضان کوں؟ روزے میں رکھدا پیا، تہاݙا پتہ۔ میں تے نہیں لڳدا پئے شکل کولوں تساں رکھی ہووے۔ ایمان ہے ہمارا۔ نہ، او میں روزے نہیں، انہیں کوئی نہ ہویا تے بس کھا پی گھدا۔ نہ، نہ، انہیں نہ، میں انہیں میں ݙینہہ رات روزے رکھدا۔ روزے اچ ہن جناب سئیں، انہیں کوں زیادہ تنگ اساں نہ کریسوں۔ تے اساں انہیں کولوں مزید ہک غزل یا کوئی پوئٹری سݨسوں، ولا انہیں نال پچھے اساں اجازت گھنسوں۔ کیا سݨیسو سئیں ساکوں تساں؟ نہ، نہ، نہ۔ جی ہاں، جی ہاں۔ اڄ دے مہمان خصوصی ساݙے تساں ہیوے۔ اچھا، اچھا۔ میں کیا سݨاواں؟ جیڑھا کوئی تیکوں اچھا۔ جیڑھا کوئی دنیا اچ اساں نہ سݨی ٻیٹھے ہوں، او سݨاؤ۔ میڈم دا اچھا کوئی گیت سݨا ݙیو۔ میڈم؟ ہاں، میڈم دا سݨا ݙیو۔ میݙی تریمت دا نا، میڈم دا۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ میڈم، دعا میڈم ہے۔ میڈم دا۔ اچھا۔ آجا، آجا، آجا میری برباد محبت کے سہارے، ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ آجا، آجا، آجا میری برباد محبت کے سہارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ جیو، جیو۔ انجامِ محبت ہمیں معلوم ہے لیکن، ہمیں معلوم ہے لیکن، لیتے ہیں تیرے غم میں امیدوں کے سہارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ آجا، آجا، آجا میری برباد محبت کے سہارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ آئے بھی نہ تھے خشک ہوئے آنکھوں میں آنسو، ہوئے آنکھوں میں آنسو۔ نکلے بھی نہ تھے لٹی گئے ارمان بیچارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ آجا، آجا، آجا میری برباد محبت کے سہارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ تھا دل میں فقط تیری محبت کا سہارا، محبت کا سہارا۔ ہم نے ہوئی امید پہ دن اپنے گزارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ آجا، آجا، آجا میری برباد محبت کے سہارے۔ ہے کون جو بگڑی ہوئی تقدیر سنوارے۔ ماشاءاللہ، ٻہوں ہی اچھے گلوکار اور ٻہوں ہی اچھی آواز۔ تے امید کریندی ہاں ساݙی اڄ دی اے لائیو انہیں دی آواز، شاعری اور گلوکاری تہاکوں پسند آئی ہوسی۔ ایندے نال ہی ساکوں اجازت ݙیسو، ایویں نا سائیں ہݨ اجازت ݙیسو نا۔ بے شک، بے شک۔ انہیں کول یار ہک چٻلی تاں سݨ گھنو۔ نہ، نہ، انہیں دے چٻلیاں انہیں دے چینل والے ݙیکھ ݙیکھ کے اڳے بور تھئے پئن، ایویں نا۔ سو کمنٹ لازمی کرݨے ساݙی اڄ دی ویڈیو دا کہ تہاکوں کینجھی لڳی، ایندے نال ہی ساکوں اجازت ݙیسو، اللہ نگہبان۔